دوستو، میں نوکر تھی ونڄاں، قربان تھی ونڄاں، اڄ چار نمبر۔ وفا ہوتی اگر خون کے رشتوں میں ساغر۔ اللہ ہر کہیں کوں پریڈر وی ݙیوے، سکول وی ݙیوے۔ یوٹیوبر صاحب دی آوݨی ونڄݨی ݙٹھی وے۔ ایں یوٹیوبر وے ݙیکھ۔ السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہاں، تسیں ٹھیک ہوسو؟ اللہ خوش رکھے، وسدے تے ہسدے رہو۔ اللہ ہر کونے تے کامیاب کرے۔ میݙی دعا ہے جتھاں پیر ہووے، اتھائیں خیر ہووے۔ تاں تنور تے روٹی لائیندا کھڑاں، ݙاڈھیاں سوہݨیاں روٹی لائی کھڑاں، میݙے پردیسی بھرا آون، کھاون تاں میکوں ٻہوں مزہ آسی۔ تے تنور تے روٹی لائیندا، میں گھر کونی روٹی کھانداں۔ میں اڄ میلے تے ویندا پیاں تاں تسیں میݙے نال میلے تے ڄلو۔ تے ابو جی ہوراں ادھر درزی والا ٻیٹھے کرے۔ ابو ہوراں کلہوکے چادراں ٻیٹھے سیندن۔ بھوں دیاں چادراں بݨیندے پئے، جو بھوں مل گھنݨا ہے نا، بس اپݨیاں چادراں ہوسن، ایݙو اݙو دوستاں کول بندہ منگ کے اپݨیاں ہوسن، بھوں بندہ ڈھو سڳے۔ معروف لالا، تاں تیاری کیتی؟ میں تیاری کیتی۔ تیکوں میں میلے تے نال لیوݨے۔ میں نال ڄلساں۔ تیاری کر، تیکوں میلہ ݙکھائنا۔ ٹھیک ہے۔ میں تیاری کیتی کھڑاں، تساں تیاری کرو تے ڄلو۔ میں تیاری کیتی لالا، پھر توں تیاری کر۔ گرمی تے کیویں اساں کھڑے رہسوں؟ گرمی، اڄ تاں گرمی کوئی، اڄ گرمی۔ غنی بھرا کوں ٹرݨ پھرݨ دی چس پئی کھڑوتی ہیوے۔ جے ایݙو آݙو کوئی جیڑھا کوئی پروگرام سݨدا تے ڄلوں۔ نال ہی سائیں میلہ ہے گھوڑاں دا، مطلب گھوڑا ریس ہوسی۔ ہاں، گھوڑا ریس ہے یا پتہ نہیں او کیشی ہوندی ہے۔ جیڑھا قلعہ پٹیندے نے او کیشی ہوندی ہے؟ نیزہ بازی۔ شاید نیزہ بازی ہوسی۔ تاں وینے اتھے شغل میلہ ݙیہدے ہیں۔ جوان کوں پھراݨے نے۔ شغل میلے سارے ہوون پئے دوستو، لیکن مال سنبھال کیتم، پاݨی شاݨی مال کوں پلا کیتم، آرام نال اڄ ٻیٹھین جو وت جلار تھئی وتی ہے، پتہ ہوا گھلی کھڑی ہے، اڄ ٻیٹھے۔ بیشک میلے شغل ہوون پئے، اوہی پورے کرݨے، مال تی وی کرݨی، انہاں کوں تاں بندہ نہیں چھوڑ سڳدا نا۔ لالا فاروق گیٹ کھلیسی تے ہݨ عبدالرؤف لالا تاں بھڄ بھڄ چڑھ تے موٹر سائیکل تے، او موٹر سائیکل ہی نہ بند۔ ہݨ ݙیلے اس تے چڑھے وائے کزاں، تاں آہدے مزہ نہیں آتا۔ واہ، تے میݙے ذمہ داری ہے بھئی گیٹ کھولݨ والی۔ میکوں ہݨ چوکیدار رکھا ہویا ایݙے۔ آؤ جی، آؤ، آؤ۔ تاں گیٹ۔ ابو جی، میرا ستھرا گھیو گھن کے آوے، نہیں تاں گھروں نکلا۔ تیرے واسطے کیا شے گھن آواں؟ میں ݙینا پھل فروٹ۔ پھل فروٹ، سݨا ہی وے۔ فلزہ فاروق آکھے، ابو ستھرا گھیو گھن کے آویں تے گھروں نکلا سٹیساں۔ تے فاضلہ آہدی ہے، پھل فروٹ۔ ابو، میں مال شال سنبھال کیتے تے وت میں آپ آݨ سنبھلیساں، توں پریشان ہے۔ میں دوستاں کوں میلہ ݙکھا کے۔ ماشاءاللہ، اللہ خیر نال لیوے، گھوڑاں دا میلہ بݨائی ہویا ہے، گھوڑاں دا۔ ٹھیک ہے ابو۔ گھوڑاں دا میلہ بݨایا۔ ابو وی ٻہوں شوق نال جیڑھا نا گھوڑا ریس تے نیزہ بازی تے غنی برادراں دے گھوڑے قلعے پٹیندے ودن۔ ہاں، گھوڑے قلعے پٹیندے، میکوں نیزہ بازی دا پتہ نہیں لڳدا، میں قلعے آہدا۔ خیر ہووی، خیر ہووی۔ سبحان الذی سخر لنا هذا وما كنا له مقرنين۔ شیشے چ صرف لالا رؤف نظر آندا پیا۔ رؤف۔ او ہݨ غنی بھرا وی نظر آئے۔ میں آ ڳیا۔ دوستو، اے کݨک پتری پئی ہے، اڄ کوں دھوپ لڳدی پئی جو بارش نہ آندی رہی ہے نا، سنیا تھی ڳئے۔ تے اڳوں لیبر لڳی وتی ہے، کݨک کپیندے اڄ۔ ماشاءاللہ۔ اچھا، لیبر والے بھائی غنی غنی کرݨ لڳ ڳئے۔ السلام علیکم۔ غنی وی کھڑ ڳیا۔ غنی بھرا وی کھڑ ڳیا وے۔ الحمدللہ۔ سݨاؤ جی، خیریت؟ اچھا، اے کندر دا اوہ واݨ ہے نا جیندے نال بندے آندے۔ جی، جی، جی۔ ہاں، اے جیڑھے نا منجے وڑے نے، اوہ واݨ۔ غنی بھرا کتھاں ویندے؟ ٹھیک ودا۔ طبیعت ٹھیک ہے۔ کتھاں ویندا پیا؟ آہدن غنی بھرا سینڈل ہی پا، تیری تے تیری تائی طبیعت ہی ٻئی ہے۔ اڄ تیرا منہ رنگ ہی ٻیا ہے، تے موبائل والے مدی تے نہیں ݙیوݨ لڳ ڳئے غنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اپݨے گاؤں دے نوجوان ہن تے ارشد بھائی ہوراں اے سارے ساݙے نال پڑھدے رہن، ٹھیک ہے نا؟ جتنے سارے بھائی ملن ساݙے نال پڑھدے رہن، سارے اپݨے گاؤں دے جوان ہن۔ تے کٹائی اے تھیندی پئی وے، منڈھوں تاں نہیں آندی پئی، دیکھاں تہاکوں چیک کراواں۔ ہاں، تھوڑی تھوڑی منڈھوں آندی پئی ہے۔ تھوڑی تھوڑی منڈھوں آندی پئی جو بارش پئی پئی ہے نا، تے ہے وی اوکھی لیٹی پئی ہے، ساری ڈٹھی پئی ہے تے مشکل تھی وے۔ خیریت جی، ٹھیک ہو؟ مہربانی۔ اچھا، کل ہے لیبر ݙینہہ، ٹھیک ہے، لیبر ݙینہہ واسطے جناب ٹک ٹاک we بݨائی ہے بھائی ہوراں نال۔ تے لیبر ݙینہہ کوں چھٹی نہیں کریندے سارے دوست، کیونکہ یار مزدوری نہ کرن تاں نظام نہیں چلدا۔ مزدوری نہ کرن تاں نظام نہیں چلدا۔ تے اݙوں خیر ہووے بدلاں کوں، انہاں ݙیہاڑے چکا ݙتن، ہݨ شودے لڳے آندن، کئی کڈھیں تے آندن، پتریں تے آندن، کپیں تے آندن، سارا نظام شروع۔ ہاں، بالکل۔ تاں محنت والا کم ہے، ٻہوں محنت والا کم ہے۔ کݨک کٹݨی تے سانبھݨی تے کڈھݨی تے ایکوں سارا نظام بڑا مشکل تھی ویندے۔ دوستو، میکوں گاؤں والے السلام علیکم۔ گاؤں والے میݙے نال پیار ٻہوں کریندن، ݙٹھا ہے۔ دوستو، ہݨ بکھر نالے تے بھیݙاں ودیاں چردیاں نے، اڳوں اساں گرمیاں چ آ کے تے دھاوݨا۔ السلام علیکم۔ خیر ہو چاچا؟ دوستو، میلے اچ ڳیا تاں پہنچا تے حالے شروع کونی تھیا۔ شروع تھی ڳئے لالا، او گھوڑا ویندا نہیں پیا۔ تھی ڳیا، او قلعہ پٹیسی۔ ہاں، گھوڑا ویندا پیا۔ قلعہ پٹیسی۔ اے بھی ہی۔ ہاں، شاباش۔ ماشاءاللہ، کافی دور دراز توں نا گھوڑے آئے ہوئے ہن نیزہ بازی واسطے، لیکن اصل اے چلدا پئے کہ ساݙے کسان بھائی، ساݙے جٹ بھائی جتنے وی ہن، کیونکہ اساں دیہاتی لوگ ہیں تے اساں گندم دی کٹائی شروع ہے نا، مصروفیت ہے، اتنا رش کونی۔ جیڑھیاں اڳے رونقاں ہوندیاں نے چھوٹے جتنے نیزہ بازی دے ہک ݙیہاڑ دے میلے تے، اڄ او رش تے او رونقاں تے او شغل میلہ کونی۔ غنی بھرا کوں بھائی دوستاں کرسی آ ݙتی ہے، بھئی کرسی تے ٻہہ توں۔ اللہ خوش رہے۔ بہت مہربانی، جزاک اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوکھے دیر رکݨا اتھے؟ اتھے بس تھوڑے تھوڑے رک کے بعد چل۔ اچھا۔ ہاں۔ ݙیکھ کیتے گھوڑا بھائی؟ ݙیکھ کیتے۔ واہ، ٹھیک۔ اچھا، تھوڑا جیہا رکسوں، زیادہ نہ رکدے، کیونکہ ساݙی مصروفیت ہے، کم کار زیادہ ہن، ہاسپٹل ہی ویݨے۔ تاں رہ ڳئی ہے۔ ماشاءاللہ، نواں کلب آ ڳئے، ہکو جیہاں واسکٹاں، ہکو جیہاں اتوں پڳاں ٻدھیاں ہوئیاں۔ خوبصورت گھوڑے تے غنی بھرا وی خوش ٻیٹھے انہاں کوں ݙیکھ کے۔ ماشاءاللہ، بڑے نخرے نال ٹردے پئن گھوڑے۔ زبردست، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ میدان ڳیا ہی ساڄی وے تے میں زوم کیتی کھڑوتاں منہ پرے چوں۔ ماشاءاللہ، اس بھائی جیڑھا نا بڑی محبت ݙتی غنی بھرا۔ دوستو، ٻہوں مزہ آئے میلے تے، ٹائم ہی بڑا گزارا، ہݨ نکلدا پئے اتھوں۔ الحمدللہ، کافی ٹائم گزارا، اس نے چس آ ڳئی ہے، کافی دوستاں نال ملاقاتاں وی تھئیاں تے کافی گھوڑے وی بھڄدے رہن، لیکن میلہ حالے چلدا پئے، لیکن ساݙے کول ٹائم کم ہے تھوڑا جیہا، اساں سائیڈ تے ونڄݨے، کافی سارے کم ہی ہن۔ اللہ حافظ۔ مہربانی، مہربانی۔ میلے واسطے جلدی گھروں نکلم تے میلہ بھگتا کے تے ہݨ کھاݨا تھوڑا کھا کے نہیں آیا جو وت گھر ونڄاں جو کم اڄ ٻہوں ٹھیک ہے۔ ہاں، عبدالرؤف بھائی دی نا مصروفیت ہے ٻہوں ساری نا، شاید کہ ہاسپٹل ویسن، ہاسپٹل ویسو نا؟ ونڄݨا ہے۔ اساں پچاوݨ ویسوں تاں؟ پچاوݨ ہی ونڄݨا پوسی۔ پچاوݨ ونڄݨا پوسی۔ ونڄݨا پوسی، پچاوݨ، پچا۔ چلو، اتھاں گزارا کر، دال شال دے وقت۔ نہیں، نہیں، ہلکی پھلکی کھا کے۔ اچھا، اتھاں آرڈر ݙینے جی، تھوڑا جیہا نارمل اتھاں کھاݨا کھانے، کیونکہ چرک ٻہوں تھی ڳئے، تو وت چلسوں انشاءاللہ۔ تازہ روٹی لڳدی پئی ہے۔ وفا ہوتی اگر خون کے رشتوں میں ساغر، یوسف نہ بکتا مصر کے بازار میں۔ واہ، غنی بھرا دی اردو چیک کیتی وے۔ یوسف نہ بکتا مصر کے بازاروں میں۔ دوستو، گوشت ہووے پنجال دا اپݨا مزہ ہے۔ دال ٻہوں مزہ پئی کرے۔ دال ہی تے چھولے ہی، چھولے ہی مزہ پئے کرے۔ اچھا، ایݙوں چھولے پئے، ایݙوں دال کوں چھولے۔ کبھی غم کی آگ میں جل اٹھے، کبھی داغ دل جلا دیا۔ اے جنونِ عشق بتا ذرا، مجھے کیوں تماشا بنا دیا۔ اے بھائی، شعر و شاعری لکھی پئے۔ بڑی لکھی پئے، بہت زیادہ لکھی پئے۔ تے مزے مزے تھی لکھی، مزے مزے تھی پیدا ہے۔ فاضلہ فاروق واسطے فروٹ تے فلزہ فاروق واسطے ہݨ دیسی گھیو کتھوں آئی گھنسو لالا؟ کتھوں ملسی؟ دیسی گھیو گاؤں علاقے جو ملسی۔ او اڳاں کنے فروٹ نہیں گھننے؟ فروٹ تاں گھنوں۔ فروٹ پچھاں ملسن، اڳاں کونی نہیں فروٹ بات۔ ہاں، اڳاں تاں ختم ہر شے، تاں ریڑھی ایک کھڑی نہیں۔ ہاں، تو گھن گھنے ہیں جی۔ فاضلہ فاروق فروٹ کھاندی، الحمدللہ۔ تازے تازے فروٹ ݙیکھو لڳے پئے، وی آئی پی۔ مزے دے فروٹ لڳے پئے لالا۔ لڳے پئے، لڳے چس آئی ہے نا؟ بڑی خوشبو آندی پئی۔ ہیں؟ خوشبو آندی پئی۔ خوشبو سنگھ دی۔ کیشے دی خوشبو، خوشبو انہاں دی، اے خربوزے دی زیادہ ہوندی ہے خوشبو۔ خوشبو دی زیادہ، ایدی ہوندی ہے خوشبو۔ خربوزے دی زیادہ ہوندی ہے، تے ٻیا کیشے دی ہوندی ہے زیادہ خوشبو، امرود دی زیادہ۔ امرود۔ اے ݙو فروٹ ایسے جنہاں دی خوشبو زیادہ ہوندی ہے۔ بہت زیادہ ہوندی ہے، بہت۔ ہاں، غنی بھرا کوں دوست ملدے پئے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ میں تاں اپݨے دوستاں کوں ٹائم ݙتا، تائیں کاشے گھدی ہے، تے میں انتظار ہی کھڑا رہی۔ نہیں، تیری انتظار ہی کتھے کھڑا رہی ہے؟ کلو سیباں دے تلوائی کھڑے، ٻئی کش کے گھننی۔ بھائی، سیب کتھے نے؟ امرود کو نہیں ݙیکھو۔ امرود پئے ہن، چھوٹے چھوٹے ہن، او پچھاں لڳے پئے۔ اچھا۔ او اتے پئے ہن، لیکن او چھوٹے چھوٹے ہن امرود، مزے دے۔ بالکل چھوٹے، مٹھے ہوسن اگر چھوٹے ہن، کئی میں تاں ݙساں۔ اچھا۔ ہاں۔ سامان گھدا اسے جی، پتے، سیب، خربوزے۔ اللہ جی، فاضلہ فاروق تے فلزہ فاروق بھتریجیاں رڄے۔ رڄے نا، تاں چلدے پئے جی۔ ٻہوں لیٹ تھی ڳئے، ٻہوں لیٹ تھی ڳئے۔ میلہ حالے لڳا پئے۔ اساں لیٹ تھی۔ ہاں، میلہ حالے لڳا پئے۔ چل۔ میلہ تاں لڳا رہسی۔ ماشاءاللہ، ڳائیں، بھیݙاں، ٻکریاں، ہر شے اکٹھے چردی ودی لالا۔ اکٹھے چردی ودی، ہک ہک گھر دیاں ہوسن یا ݙو گھر دیاں اکٹھے ودیاں چردیاں۔ ماشاءاللہ، کیݙی سوہݨی خوشبو آندی پئی ہے۔ ہوا بڑی، پھلاں توں ایݙی سوہݨی خوشبو آندی۔ ہوا گھلی کھڑی ہے نا، تے اتوں بدل پڑا وا، تے ٻہوں سوہݨی خوشبو آئی۔ اللہ سوہݨے دے نظام ہی۔ دوستو، اے ٹرالی تے چقندر لݙے کھڑے، گھنگلو چقندراں دی کٹائی شروع ہے۔ چاچے کوں اوکھا کیتی ودی۔ ہاں، ماشاءاللہ۔ ٻکرا مال ہے نا، چاچے کوں اوکھا پئیاں کریندی۔ ٻکرا مال بڑا اوکھا کریندے، تے ٹٻیاں توں چر کے آندیاں پئیاں، اے ݙیکھو۔ سارا اڳوں نہر پئی ہے، نہر توں پاݨی پیتا اس نے تے ٹٻیاں توں چر کے ولیاں آندیاں۔ لالا گزاری ونڄ وچوں۔ ہولے ہولے، عبدالرؤف، ہولے ہولے۔ پاݨی ٻہوں جھک ڳئی لالا، آرام آرام نال، آرام آرام نال۔ عبدالرؤف لالا پاݨی چوں ٹپائے ہݨ ونڄ تے نا، اس توں تاکی مریسیں، رماں توں تیکوں ستھرا کریسیں۔ تاکی مار گھنسوں تے پاݨی ستھرا آئی، رم دھوتے ڳئے۔ رم دھوتے نہیں ڳئے۔ اچھا، رماں تے زنگ لڳ ونڄے نا، بڑا مسئلہ بݨدے۔ ایݙو نویں گݙی ہے میݙی۔ میں آپ ستھری چا کریساں، اے نہ کریسے، میں کر چھوڑے آپ ستھری۔ خیر۔ ڳیا کھڑے، گھندا کھڑے۔ او کیتی آندا نے او۔ رتا توشہ ملے لالا؟ رتا توشہ نہ ملے وقاص کول۔ ہائے۔ وقاص والی دکان ساکوں کھچ کے گھن آندے، رتا توشہ گھن ونڄو۔ میکوں ݙیویں ٹھیک سارا۔ تیکوں ݙیساں یار، اے سارا تیکوں بس ٹھیک۔ لالا منصور گال ادیاں تے نا۔ خیر، خیر۔ ستا پئے، شیر ستا پئے۔ خیرا ماما، خیرا۔ اوئے ٻال گݙے کوں کٹی کھڑے۔ تیکوں او ٻدھی کھڑوتی ہے سامݨے ݙیکھو۔ بھاویں ٻاری چھکی یار۔ او ٹھیٹھا مریندی کھڑوتی وی۔ ہاں، نہیں بھی ہے، ٻال وٹے مریندی۔ گیٹ کھول لالا، گیٹ کھول، گیٹ کھول۔ دوستو، ٻہوں سکون کیتا، ستے ہی ہاں، تے میں وت بھڄ کے اٹھی پیا، چھوا کھلا چنڳا تیز تے بدل پاݨی، مینہ کونی آیا، بدل اڳاں لڳا ڳئے۔ تے ہݨ مٹھی مٹھی ہوا گھلی کھڑی۔ مال شال سنبھالم، ظہر دی نماز پڑھی، مال شال سنبھال کیتم، انہاں نوں سنبھالی کھڑا، انہاں نوں میں پاݨی پلیساں۔ لالے فاروق تے عبدالرؤف لالے نیندر کٹی۔ چنڳی نیندر انہیں کیتی وا، ہݨ اڳے رلے نماز پڑھی نے ظہر دی۔ تے ابو جی تے عبدالرؤف لالا ویندے پن چاچو جی کوں پچھݨ، اڳے تساں ݙٹھے کہ لالا فاروق تے میں تھی آیا۔ میں اڄ ابو جی کوں آکھیا، ابو جی توں ونڄ، دوستو دعا کرو، چاچو میݙا ٻہوں تکلیف اچ ہے، اوکھا ہے، اللہ صحت ݙیویس، اللہ کہیں نوں کجھ نہ کرے۔ مریض جیڑھے ہسپتالاں چ ہن، گھراں چ ہن، اللہ ساراں کوں صحت ݙیوے۔ ابو تے عبدالرؤف کوں میں الوداع کریندا پیاں، چاچو جی کوں پچھݨ ویندے پئے۔ عبدالرؤف، میں آکھم لالا، موٹر سائیکل بھڄایا نہ، آہستہ چلایا۔ توں جیکوں ݙیکھے بھڄا، بھڄا رکھدا، گیئر شیئر کڈھی ونڄ۔ میں کو مقابلہ لاوݨا میں ݙٹھا ہے، توں 80 گیئر اچ کیتی ونڄ۔ ایویں ویندا پیا جیویں چڑی ونڄ۔ نویں ڳالھ لکھ کے لائی، موٹر سائیکل دا 80 گیئر آ ڳیا۔ ہاں، اے نہیں کھڑا، اے 100، اے 80، اے 120، اے 140۔ اچھا، سپیڈ ہے۔ اچھا، اچھا، دیسی اے یار، میں تیکوں سمجھیندا پیا۔ بس آرام نال آیا، سکون نال اڳاں پچھاں ݙیہدا کیا، ٹھیک ہے نا، منا خان؟ ابو تیاری کر کے، ہر کہیں کوں خیر نال آݨے تے خیر نال نہیں۔ ابو تیاری کر ابو تیاری کر کے، ابو جی ہاں۔ نہیں، نہیں، شناختی کارڈ دی کیڑھی لوڑ ہے؟ ابو، شناختی کارڈ کوں کیا کرے نا، بکھے نہیں ونڄݨا ہے۔ میرے کول ودا دے۔ تھوڑے کو لوڈے تھکاؤ۔ لوڈے روزانہ کھا کھا نہیں تھکا۔ اڄ میں ہک سائیڈ تے پا ڳیا۔ چل یار، چل۔ بندہ آندے نا، ہݨ تے نہیں آندا، ستا کھا۔ چل سائیڈ دا، سائیڈ دا۔ سپر پاور تے میں کوئی قطرے مسا نہیں۔ ماشاءاللہ، پریڈر دا۔ اللہ ہر کہیں کوں پریڈر ہی ݙیوے، سزوکی ݙیوے، مہران ہی ݙیوے، میݙی دعا ہے۔ اوئے، بڑی چس پئی آندی۔ جی اللہ خیر نال ݙیوے۔ بس، بس۔ ابو اڄ پہلی دفعہ ٻہندا پئے پریڈر تے، اڳے اساں سائیں ݙیوں تاں ابو ٻہوے۔ میں گیٹ کھول ڳیا۔ اساں جو سائیں نہ ݙیندے، ابو کے ٻہوے۔ لالا ڳیا ہئی گھا کرݨ غنی بھرا۔ او بسم اللہ۔ آ وڑا لالا۔ یوٹیوبر صاحب دی آوݨی ݙٹھی۔ کیا کہی؟ یوٹیوبر صاحب دی آوݨی ونڄݨی ݙٹھی وے۔ ان یوٹیوبر وے ݙیکھ، اپݨے کم ہی کرے نا، ولاگنگ والے مال تے اپݨے تے کرے نا۔ ݙیکھو سائیں، ہیں، جو چونڈھی تے گھاہ ہن، اے دے سارا ݙینہہ مال ہی پندا رہ جائیں تاں کیا کرے، مال تاں نہ چھوڑ سڳدے نا، جتنے وݙے یوٹیوبر ہی ہوں پئے۔ ہالے میں وݙا نہ، اللہ میکوں گھن ویسی، اللہ میکوں ڈھڳ توفیق ہن، اللہ ہر کہیں کوں رنگ لاوے، میکوں اللہ رنگ لائیسی۔ لالا فاروق، پتہ نہیں ابو ہوراں کیرلے آسن، توں لڳا ونڄ تے بھاڄی دا سامان تاں کیتی آ۔ بھاڄی دا سامان کیا شے ضروری ہے؟ بسم اللہ۔ میں آہدم، بسم اللہ۔ ایویں کریں نا، آلو گھدی آ۔ آلو گھدی آ میں، آلو۔ آلو؟ ہاں، آلو۔ پکی بات ہے۔ فاضلہ فاروق، فاضلہ فاروق، فلزہ فاروق، آلو کھاسو؟ آلو کھاسو؟ او بسم اللہ کرا کے آلو گوشت، گوشت، ابو گوشت گھنو۔ اچھا، گوشت کھاسو؟ ہاں، اچھا، چلو، تساں نال ویسو ابو دے۔ چلو، اچھا۔ جی، جی، آکھا کرو، جی چاچو۔ ٹھیک ہے پتر۔ جی چاچو۔ تیاری کیتی؟ تیاری کر لی ہے؟ بس جی چاچو۔ چلو جاؤ، جاؤ پھر جاؤ۔ میں موٹر سائیکل کڈھ کے نال وینا میں۔ چلو ٹھیک۔ دھیاں میکوں مشورے ودیاں ݙیندیاں، موٹر سائیکل۔ موٹر سائیکل ٹھیک ہے نہیں؟ او والا ٹھیک نہیں؟ اچھا۔ ابو بابا نکلی ہے۔ اچھا۔ ابھی تک انہاں کوں ڈھاسوں۔ جی۔ جی ابو ڈھاسوں۔ ابو ساری ٻلی آئی ہوئی ہے۔ ٻلی آئی ہوئی ہے۔ اتھوں مل ڳئی ہے ٻلی، ہیں۔ او ودی او، او ودی او۔ آؤ یار، توں فلزہ فاروق سݙیندی ودی۔ او مل ڳئی وی، او مل ڳئی ہے۔ ماموں جی سن کر۔ گوشت ݙیواں؟ کتنا گوشت کھاسو اڄ؟ گوشت دی بھاڄی بݨیسو؟ ہاں۔ اچھا، اچھا، ݙے۔ ٹھیک، ٹھیک سارا ݙے بھائی گوشت۔ ٹھیک ہے، ݙے ݙے، کتنا؟ چل، ول ہی آئے وے۔ اساں ول آئے ہیں۔ اچھا، ایݙا جلدی؟ بس دوستاں نوں آکھو دعا کرن، اللہ پاک کرم کریسی۔ گزارا ہے چاچو دا۔ مزہ کونی؟ نہیں، مزہ کونی۔ گزارا ہے۔ تے آئے رمضان آپ رہیا پیا ہے۔ او آہدا ہے کل انشاءاللہ ساݙے کول ٹائم کونی، کل تساں سویرے آ ونڄائے۔ بھئی کل رات نوں تساں رہوائے تے کل فرسٹ ٹائم ہے۔ تے لالا ایہو ݙسا بھائی، موٹر سائیکل مزہ کیتے؟ ابو پیا آہدا ہے، ابو مینوں آکھیا، ماشاءاللہ، ماشاءاللہ، عبدالغنی، میݙا پتر مزہ کر۔ اڄ تاں میں تھکا ہی کونا، اس تے تاں تھک پونا میں۔ واہ۔ ابو چڑھے تاں پہلی دفعہ نا، سن ٹائم لڳدا نا۔ چلو ابو شکر ہے چڑھ کے گݙی تے۔ ماچھر دی کھڑوتی ہے ٻہوں زیادہ۔ جی، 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 جی۔ اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کھڑو، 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 کھڑو۔ ڈاکٹر صاحب آئے ہوئے ہن تے چھوٹی منجھ دا چیک اپ کریندے پئے ہن، اس وجہ توں میں آکھیا منجھ کیوں ݙنڈ گھتی کھڑوتی ہے۔ اچھا، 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 اچھا۔ جی۔ السلام علیکم۔ سݨاؤ جی ڈاکٹر صاحب، کیویں حال ہن؟ خیر خیریت ہے، صحت مزاج ٹھیک ہن؟ اچھا، غنی بھرا وت پریشان کھڑوتا ہے ابھی منجھ واسطے۔ اللہ رحم کریسی انشاءاللہ۔ اللہ بہتر کریسی۔ انشاءاللہ اللہ بہتر اللہ بہتر کریسی، اللہ بہتر۔ پکا کر کے نپیں۔ پکا۔ اے اتھوں چمڑے تے وچوں ہتھ کر دکھا۔ اچھا۔ ہاں۔ دوستو، میں نوکر تھی ونڄاں، قربان تھی ونڄاں، اڄ سوہݨی ݙیہاڑ گزری، ٻہوں سوہݨی ݙیہاڑ گزری۔ سالن پکائیندا پیاں گوشت دا، اڄ بائلر گھدی ٻیٹھا جان۔ تے تنور ہی ٻلدا کھڑے، تنور ٻلدا کھڑے، وا روٹی لیساں مکا، ایݙوں بھاڄی کوں پاݨی شاݨی لا کے نہ سوڑ، تے وت مکا۔ دوستو، میݙے چاچو واسطے دعا کرݨی ہے، چاچو کوں اللہ صحت ݙیوے، اللہ ہر مسلمان کوں صحت ݙیوے، اساں ٻہوں پریشان ہاں۔ ویڈیو کوں لائک کرݨا ہے، سبسکرائب کرݨا ہے، فیس بک تے شیئر کرݨا ہے، فیس بک پیج کوں فالو کرݨا ہے۔ مینوں اجازت ݙیو، اللہ حافظ۔